یوٹیوب ءَ تچکائی ءَ چارگ ءَ۔ مہرواناں، اے وہد ءَ بلوچستان ءِ تہا مستریں ایشو بی وائی سی ءِ قیادت ایں کہ آ زندانی ایں۔ او ما انچو کہ سرپدیں بلوچستان گورنمنٹ ءِ نیما 3 ایم پی او ءِ تحت آ زندانی کنگ بوتگ اتاں۔ بلے انچوش کہ گوستگیں روچاں بی وائی سی ءَ وتی یک قرارے ءَ پدا گوشتگ کہ 3 ایم پی او ءِ مدت سرجم بوتگ و انگت آ گورنمنٹ ءِ نیما بنداں، زندانی آں۔ اے درگت ءَ ایڈوکیٹ عمران بلوچ مارا گون ایں۔ سر، وش اتک کنے ترا۔ جی، لک منتوار شمئے، باز باز مہربانی۔ منتوار۔ سر، سجنا چہ پیسر مئے چاروکاں کمکیں ارزانیں لبزاں، اے 3 ایم پی او ءِ قانون چی اے؟ او بی وائی سی ءِ اے وہد ءَ لیڈرشپ ءِ سرا ہمے کہ الیگیشن لگتگاں، اے چی ایں؟ اشاں کمو بگوش گو۔ جی، 3 ایم پی او، اے سئے لفظانی چے نا، ایبریویشن اے۔ M P O, maintenance for public order, یعنی وت کہ استاں، اے چہ ڈسٹرکٹ ایف I R چہ یک ایڈمنسٹریٹو آرڈر اے، یعنی ڈی سی بھی کت کاں، وزارت داخلہ کت کاں، گورنمنٹ مختلف ادارہ کت کاں، آ مردماں بغیر ٹرائل موقع دیگ، بغیر کیس، بغیر کورٹ پیش کنگ ءَ، جیل ءَ یا جاگہ نظر بند کرت کناں اور داشت کرت کناں۔ تو بی وائی سی لیڈرشپ ءَ کہ ایشاں داشتہ، ہمے 3 ایم پی او تحت ءَ داشتہ اور ایلیگیشن ہمیش اے کہ جی اے کاہاں ڈنا، انچو کہ بی وائی سی گوشی یا بلوچ گوشاں کہ ہیومن رائٹ ایکٹیویزم، مسنگ پرسن آنی ایکٹیویزم، ایکسٹرا جوڈیشل کلنگ کے خلاف ایکٹیویزم اور درمیان ظاہر ایک لہر چلت کہ سرکار ءَ ہر دومی روچا درجن حساب ءَ مردم چست کو، ایکسٹرا جوڈیشل کلنگ کو، لاش دور دات، پر فیملیز آتا روڈانی سرا نشتاں، احتجاج کو، روڈ بلاک کو، بی وائی سی آہانا آواز دات، سپورٹ دات، تو اے آواز اور سپورٹ گورنمنٹ ءَ دوست نہ بو، گڑا ہمے وجہ چہ آہان داشتہ اور بند کتگی۔ قانونی آہانی خلاف چوشیں نہ جرمے ہستے، نہ جاگہ جرمے درج بوتا، نہ ثابت بوتا، اگر ببوتینے تو کورٹ ءَ پیش کرتگ ات اور ایف I R کرتگ ات۔ گڑا اے 3 ایم پی او مدت چنچو کہ دا، چنچو مدت ءَ گورنمنٹ آہاں داشتہ یا نظر بند کرتہ؟ قانون ایشے کہ ایڈمنسٹریٹو آرڈر اولی 30 روچے خاطر ڈی سی ایشی ءَ کتگ کن، ڈی سی اے آرڈر ءَ بند با۔ دومی پدا ایشے کہ چہ ہوم ڈپارٹمنٹ، ہوم ڈپارٹمنٹ اور ہوم ڈپارٹمنٹ یعنی گورنمنٹ تھرو ءَ اے 90 روچ اس کا داشت کرت کن، 30 روچ ڈی سی، پدا 30 روچ، پدا 30 روچ ایکسٹینڈیبل اے۔ 90 روچ کہ پورا بوتا، پدا یک ریویو کمیٹی ہستے۔ آ ریویو کمیٹی آئی توکا پنچ سے ہفت رکنی مردم با، مطلب بلوچستان ہائی کورٹ، چونکہ بلوچستان مسئلہ، چیف جسٹس بلوچستان ہائی کورٹ بھی اور چیف سیکرٹری بلوچستان بھی، باقاعدہ باقی جسٹسز با، پنچ سے ہفت رکنی بیتے۔ گڑا گورنمنٹ اودا اپیل آ رو، ریویو گورنمنٹ اودا فائل کا کہ جی نو ڈی سی اختیار بھی شتا، ہوم ڈپارٹمنٹ بلوچستان اختیار شتا، گورنمنٹ آف بلوچستان شتا، تو ایشی نو ریویو پہ کن۔ آئی پیریڈ انلمیٹڈ اے۔ آ سالے بھی کتکاں، سالا چہ یک بارے، یک آرڈر توکا سالے بھی کتکاں، سالا چہ گیش بھی کتکاں۔ دوئیں فریقاں، گورنمنٹ ریویو رو اور آ کہ بنداں، آ سپریم کورٹ رو، ہائی کورٹ رندا۔ گڑا اے وہد ات کہ 3 ماہ سرجم بوتا، اے وڑی کمیٹی نشتہ؟ گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ زی تو 22 تاریخ ءَ ایشانی، پیری دو روچ ساری ءَ ایشانی اولی دو مردمانی، بیبو بلوچ اور ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ 3 ماہ پورا بوتاں۔ باقی گلزادی بلوچ، شاہ جی صبغت اللہ، بیبرگ بلوچ اور کامریڈ عمران بلوچ، غفار بلوچ، ایشانی 30 روچ انگت پورا نہ۔ تو گورنمنٹ ءِ طرفا چہ چوشیں نوٹیفکیشن ءَ منا دیستا کہ ریویو کمیٹی ءَ شتگ، ریویو کمیٹی ءَ ایکسٹینڈ کرتا۔ بی وائی سی ءِ کہ موقف ءَ سپریم کورٹ ءَ بقول آہانی شتگاں، اودا اپیل ءِ خاطر فورم بھی سپریم کورٹ بنی، بلے سپریم کورٹ انو بند ءَ، چھٹی ءَ، اودا سمر ویکیشنز بھی چلگا ہاں، اور منی معلومات مطابق کیس فی الحال فکس ہی نہ بوتا، فی الحال منی معلومات ہمیشہ، لیکن جورسڈکشن کہ استے فورم سپریم کورٹ بنی۔ سپریم کورٹ ہما 3 ایم پی او ءَ کہ 3 ماہ ءِ حد تک آ چیلنج کتا بی وائی سی ءَ۔ اے انی کہ بقول بی وائی سی ءَ غیر قانونی طور پر حراست ءِ تہا آیاں۔ ایشی واسطہ قانونی راہ چی بچنت؟ سپریم کورٹ ءَ شتگاں بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف، آخری فیصلہ کہ بلوچستان ہائی کورٹ ءَ کتا، ہمائی خلاف ءَ شتگاں اودا اپیل ءَ۔ اور جہاں تک گورنمنٹ ءِ طریقہ کار ءِ اور غیر قانونی، غیر قانونی ءِ بنیاد ءَ استے کہ اگر 90 روچ پورا بوتگ، ریویو کمیٹی نہ بنتا، گورنمنٹ ریویو کمیٹی ءَ نہ شتا، آئی ایکسٹینڈ نہ کرتا، تو یک روچ بھی ایشانا دارگ ایشانی فنڈامنٹل رائٹس ءِ خلاف ءِ اور غیر قانونی ءِ۔ قانون ءَ گوشی کہ بغیر قانونی پروسیس ءَ چہ 24 گھنٹہ چہ زیادہ تو یک حراست را داشت کرت نہ کنے۔ اگر ترا دارگی ہے تو کورٹ ءَ پیش بکن یا کیس چیز پیش بدار، ریمانڈ بزور۔ تو ادا چوشے ہچ چیزے نیست۔ اور 3 ایم پی او ءَ داشتگ، نوٹیفکیشن چوشے ہچ جاگہ چہ نیاتک کہ گورنمنٹ ریویو ءَ شتا اور ریویو آن ایکسٹینڈ کرتا ایشانی ایم پی او ءِ ڈیٹینشن۔ اے وہد ءَ سر شمئے لاسٹ، ہرچی کہ ڈیٹینڈ بی وائی سی ءِ قیادت است، لاسٹ ملاقات کدی بیتا و آیانی جیل ءِ سچویشن چون ہے؟ آیا انسانی حقوق ءِ ہما کہ لوٹ آ پیلو بیگ ءَ؟ منی عید ءَ چہ ساری ءَ ملاقات بوتا، عید ءِ رند ءَ ملاقات نہ بوتا منی بی وائی سی ءِ لیڈرشپ ءِ گوما، چونکہ من آنی وکیل بوتگوں، کونسل بوتگوں، تو جب تک کہ کیس ہائی کورٹ ءَ بوتا، منی کرا بوتا، چلگا بوتا، تو من شتگوں۔ وہدے کہ سپریم کورٹ ءَ شتگوں، تو سپریم کورٹ ءَ چونکہ من وکیل نہ ہوں، تو آ حساب ءَ من نہ شتگوں۔ لیکن ایشے کہ جیل ءِ جہاں تک گپے پاکستان ءِ اور خاص کر آ ٹائم ءَ کہ من شتا دیستا، ادا انسانی حقوق کیا منتا کہ واقعی اول تو ایشے کہ کسے منتا کہ انسان ءَ پدا خاص کر بلوچ ءِ گپ کہتے، زی پیری ادا کوئٹہ شما گندگ ءَ استاد، ٹھیک ہے نا، روحانی پس گوشگ بیتے۔ آئی گوما ایشانی چیر رویہ، چون لاٹھی چارج جنگ، استادانی گوما رویہ۔ تو پولیٹیکل ایکٹیوسٹ ءَ کجا انسان مننا، آئی ءَ رائٹ دیاں۔ کدی ایشانی چیز نہ منتا کہ جی یہ انسان اور پولیٹیکل ایکٹیوسٹ ایشان آئینی اور قانونی کہ ہما رائٹس ءَ دیگ بباں۔ آ تو کدی ایشان نہ منتا۔ باقی پاکستان ءِ ہر شروع ءَ چہ من عرض کرتا کہ جیل کہ استا، اے ویلفیئر ادارہ نہ آں۔ اے ٹارچر سیل آں۔ ادا انسان کہ رو ڈرگ ایڈکٹ بی، ادا انسان کہ رو وتی کریکٹر ءَ لوز کن، ادا انسان کہ رو آ گینگسٹر جوڑ بی، ادا انسان کہ رو آ بدمعاش جوڑ بی۔ تو ایشانی مقصد ہمیش ٹارچر کنگ، ایشانی مقصد ہمیش کہ ہر کرمنل ترا جیلانی توکا رسیتے، ہر کرمنل۔ باقی ایشانا سیاسی قیدی اسٹیٹس دیگ نہ بوتا، پولیٹیکل پریزن اسٹیٹس دیگ نہ بوتا، مرچی اس کا کہ مردم اور ڈیمانڈ بھی تو کتے نہ کنے، اے خاطرا کتے نہ کنے کہ اے آ وڑے مردم نہ آ، ایشانی ادارہ آ وڑے ادارہ نہ آ۔ نو تو 26ویں ترمیم رندا نہ کورٹ بچتا، نہ ہیومن رائٹس بچتا، نہ ایکٹیویزم بچتا، ہچ چیز پش نہ کپتا۔ سر، تئی توار، منی توار آئیگا تئی کرا؟ جی او، تئی توار آئیگا، تئی توار آئیگا۔ تئی توار سک جال ہے، تئی مائک ءِ چیزے مسئلہ جی، نو چونے؟ نو پیداکے؟ تئی توار سک جال ہے، آئیگا بلے سک جال ہے۔ ہاں، ہاں، تئی توار پیداکے بلے منی کرا سر، تئی توار پیداکے۔ من سر ببخش دگہ لنکے دیم دیاں، تئی توار سک جال بیت۔